ذاکر اہل بیت ذاکر جاوید عباس پاشا بر محمد و آل محمد بلند تر صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن العسكري عليه الصلاة والسلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. اللهم احشرنا مع الحسين وجده وأبيه وأمه وأخيه وتسعة من بنيه، يا من له الدنيا والآخرة، ونجنا من الغم الذي نحن فيه بحق محمد وآله الطاهرين. يا كاشف الكرب عن وجه الحسين عليه السلام، اكشف كربي بحق أخيك الحسين عليه السلام. اے اول و آخر اللہ، اے ظاہر و باطن اللہ، اے على كل شيء قدير اللہ، اے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نوں ݙوہاں جہاناں تے رحمت بݨا کے بھیجݨ والا اللہ، اے امیر کائنات امیر المومنین علی ابن ابی طالب نوں جوف کعبہ دے وچ نازل کرݨ والا اللہ، اے حسنین کریمین شریفین نورین نوں جنت دی سرداری عطا کرݨ والا اللہ، اے محمد و آل محمد نوں بلندیاں عطا کرݨ والا اللہ، اے میثم طعمار نوں سولی تے وی سکون عطا کرݨ والا اللہ۔ میرے اللہ، ساݙے حقیقی وارث دے ظہور اچ تعجیل فرما۔ سندھالیاں بلند تر، جتنی اچی آمین آکھ سڳو، واجب ہے تہاݙے تے آکھݨا۔ مالک اللہ، مشکل دور ہے، حقیقی وارث دا جلد ظہور فرما۔ مالک اللہ، اے تائیں جتنے ٻیٹھے ہیں یا جا رہے ہیں، آ رہے ہیں، کسے عزادار ماتمی نوں بھی موت نہ ݙیویں، جب تک او امام زمانہ بادشاہ دی زیارت توں مشرف نہ ہو جاوے۔ اساں ساریاں کوں 12ویں امام دی زیارت توں مشرف فرما۔ کتنی وݙی دعا ہوندی ہے۔ واقعی تساں کجھ بندے آمین۔ میں پھر آہداں کوشش کرے، مالک اللہ، اساں ساریاں کوں 12ویں امام دی زیارت توں مشرف فرما۔ مالک اللہ، اے جتنے ٻیٹھے ہیں، صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ مالک اللہ، بانی مجلس میرے بھائی جان ڈاکٹر صاحب دے رزق اچ، عزت اچ، مال اچ بے بہا اضافہ فرما۔ بھائی دے مرحومین دے درجات بلند فرما۔ بھائی دے اولاد دی زندگی دراز فرما۔ جتنے حاضر ٻیٹھے ہیں، انہاں ساریاں دے نیک حاجات قبول فرما۔ سندھ دی ساری دھرتی تے اپݨے کرم اور رحمتاں دا نزول فرما۔ سندھ آلے عزاداراں کوں اچی آمین آکھݨ دی توفیق عطا فرما۔ ہر دعا قبول بحق سیدہ بتول، آخری بندے تک اچی صلوات و محمد و آل محمد۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ جیڑھا چوݙاں دا خالق ہے، جیکوں محمد اور علی سجدہ کرن، اگر اوندا نام آوے، جنہاں کوں اللہ دیاں کجھ نعمتاں یاد ہن، او تاں بندہ خالق دا نام اچا چاوے۔ میرے توں پہلے میرے بہت ہی بڑے پیارے بھائی جان، میرے بزرگ نجم الحسن شاہ صاحب، اتنی سوہݨی تہاکوں ݙو چار ڳلاں کر ڳئے۔ میں او ڳل چلو تھئی کرے نا۔ مالک نے بڑیاں نعمتاں اتاریاں حضرت انسان تے۔ سندھ آلیاں، جنہاں دا شکریہ بندہ ماں دی جھولی توں لے کے قبر دیاں کندھاں تک ادا نہیں کر سڳدا۔ کیا بات ہے، جنہاں دے ہتھ بلند ہو ڳئے، آخری بندے تک توجہ کری۔ زندگی مک سڳدی ہے، اللہ دیاں نعمتاں نہیں مک سڳدیاں۔ چلو دو چار نعمتاں ڳݨوا ݙیواں۔ مالک نے اکھاں ݙتیاں ݙیکھݨ واسطے۔ او بندہ سر نہ ہلاوے، زبان ہلاوے، جیکوں 100 سال دی عمراں چ 6 بائی 6 نظر آندا ہے۔ صدقے بابا جی، صدقے بھائی، سارے سلام حیدری۔ مالک نے ہتھ ݙتے، نظر آندے پن سارے کوں، کم کرݨ واسطے۔ مالک نے پیر ݙتے، کیا واسطے؟ ٹرݨ واسطے، پھرݨ واسطے۔ میں انج آہداں، سندھ آلیا کتنی دعا ہے، کتنی داد ہے، اتنی بلند داد ݙیویں، تائید دا حق ادا جو ہو جاوے۔ اس رحمان اللہ نے، رحیم اللہ نے ہتھ ݙتے حسین دا ماتم کرݨ واسطے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ اکھاں ݙتیاں اس مظلوم کوں رووݨ واسطے۔ پیر ݙتے اس اے عزاداری چل کے آوݨ واسطے۔ ہک ایسی نعمت اتاری ہے جس دا شکریہ شیعان علی ماں دیاں جھولیاں توں لے کے قبر دیاں کندھاں تک ادا نہیں کر سڳدے۔ جو اس خالق نے، رحمان مالک نے شیعان علی کوں 13 رجب کوں کعبے دے عین سنٹر اچ علی جیسا امام عطا کیتا ہے۔ سارے بندے بھائی، سارے، سارے حیدری۔ تو پھر جب سب توں وݙے دا نام آوے، تے جھکا جا چاؤ چا، ڳل بݨدی ہے۔ ہتھ کھڑا کر کے نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، جیڑھا لعنت نہ کرے اس تے ڈبل لعنت۔ صلوات پڑھو حسین دی ذات تے بآواز بلند۔ اجازت ہے جی؟ ذکر پاک دا آغاز کر ݙیویے۔ میں تہاݙی انتظار اچ ہاں۔ اسی پنجاب دا سفر کر کے نواب کربلا دا ذکر کرݨ آندے ہیں۔ جو بندہ وݙا ہی ڄݨے، جیڑھا اتھاں ٻہہ کے ہی حسین دے ذکر اچ نہ ٻولے۔ امام فرمیندے، ساݙے ذکر دے وچ جیڑھی زبان ہلدی ہے یا ہتھ بلند ہوندا ہے، چھیویں امام پیا آہدے، ساری زندگی میں صادق وعدہ کرینداں، نہ ہتھ تے فالج پوندا ہے، نہ زبان تے فالج پوندا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ سارے بندے سلام علی دا حیدری۔ چار سطراں توں، چار سطراں توں بابا جی آغاز ہے، آغاز ہے، آغاز ہے حسین دے ذکر دا۔ ولایت من کے اندر بانٹتا ہے، ولایت من کے اندر بانٹتا ہے، سمندر ہے سمندر بانٹتا ہے۔ خدا سے مانگ 14 کی محبت، یہ لنگر تو قلندر بانٹتا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ یہ لنگر تو قلندر بانٹتا ہے۔ سندھ 300-400 کلومیٹر تے کراچی۔ اے کجھ ݙیہاڑے پہلے بندیاں اس نوں زندہ باد آکھیا جس تے خدا بھی لعنت کریندا ہے، کائنات دا ذرہ ذرہ لعنت کریندا ہے۔ کریندا ہے یا کوئی نہ؟ ہک دفعہ یزید تے لعنت، یزید تے لعنت۔ یزید جیڑھا حمایتی ہے، بغض دل وچ مزید رکھ لے، یا کجھ تاں سیداں دی دید رکھ لے۔ حسین نالوں یزید پیارے تاں پیو دا ناں وی یزید رکھ لے۔ صدا جی ہو، صدا، نعرہ نہ مرے، متاں تساں تے جنت واجب ہوندی ہو۔ پڑھیے جی۔ میں پروگرام، ڈاکٹر صاحب دا حکم ہے۔ اصل دیکھیے، اے صفر دا مہینہ، ذاکرین بھائی آواز کرے۔ خطبے دا حکم ہے، ہک سلام پڑھ ݙینا۔ اگر تساں روح نال سݨو تاں میں روح نال پڑھاں۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن صلوات۔ الحمد للہ، رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین۔ بلند صلوات۔ السلام والسلام علی من کان نبیا آدم بین الماء والطین۔ ہمارے پاس جو لفظوں کے پھول ہوتے ہیں۔ کیا بات ہے بھائی، جیڑھے ہتھ کھڑے ہو ڳئے۔ ہمارے ذاکر عالم واعظ ٻولن، او لفظ ہوندے ہن۔ ہمارے پاس جو لفظوں کے پھول ہوتے ہیں، قسم خدا کی وہ سارے نزول ہوتے ہیں۔ گناہگار ہیں، لیکن ہم اتنا جانتے ہیں، علی کے بغض میں سجدے فضول۔ اے مل کے نعرہ علی دا، حیدری۔ قصیدہ باب الحوائج، حضرت عباس علمبردار دی شان دا۔ او بندہ تاں ٻولے جیندے گھر تے سخی عباس دا علم ہے۔ سارے دے تے الحمدللہ۔ کئی بندے آہدن، تساں گھر بعد وچ بݨویندے ہو۔ شیعہ حسین دے ماتمی تے عزادار، علم والی جا پہلے بݨویندے ہو۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی۔ مستری، او جیڑھا اساری کریندے، او بھاویں جیڑھا چٹا گھر چا بݨاوے، اوکوں آہدے کجھ نہیں کیتا۔ او جا بݨائی ہے جتھاں میں علم عباس لاوݨا ہے۔ بھائی جنہاں ہتھ نہیں چائے، غازی دے نہ کرو۔ میں ݙساں اساں غازی دا علم کیوں لیندے ہیں۔ سرائیکی زبان دا قصیدہ، تساں تھکے پئے ہو۔ حاجی صاحب آ ڳئے، حمید عاشق میر صاحب، میرے بزرگ ہیں۔ تے میں قصیدہ تہاکوں سݨاوݨا چاہنداں۔ پڑھیے جی قصیدہ، کیوں لیندے عباس دا علم؟ لاواں علم عباس دے لاواں، علم عباس دے لاواں، لاواں، لاواں۔ جنازے تے علی دا ہتھ چا، حیدری۔ لاواں، لاواں، سݨ۔ اس علم دیاں محشر وچ ساݙے سر تے ہوسن چھاواں۔ ٻولو یار، سندھ ٻولے بھائی، سندھ ٻولے۔ سارے بندے سلام عباس دا حیدری۔ پھر پڑھاں میں پیا لاواں۔ لاواں۔ اس علم دیاں محشر وچ ساݙے سر تے ہوسن چھاواں۔ ہتھ چا حیدری۔ مہربانی۔ اسلم دیاں محشر وچ سر سر تے ہوسن۔ الہی آمین۔ بھائی جان، بندے ساݙے علم ݙیکھ کے آہدن شیعہ علم نوں جھکدے۔ اچھا جی، علم عباس، لا، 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 اس علم دیاں ساݙے سر تے ہوسن۔ اچھا نا یار۔ بھائی، بول پئے سندھ والے۔ کیا بات ہے، نسلاں دی خیر ہووے۔ بڑی مہربانی جی بابا جی نوکراں۔ اچھا، سݨدے پئے ہو، میں پڑھنا اللہ۔ اس علم دیاں محشر وچ ساݙے سر تے ہوسن چھاواں۔ ہتھ بلند کرو حیدری۔ الحمدللہ، الحمدللہ، اے تاں سندھ دے جا جا تے زخمی عباس دا علم ہے، جا جا تے یاد رکھیں۔ اے چوکاں لا چھڑیندے ہو عباس دے علم، بس اتھوں عقیدت نال گزرے کرو۔ کیوں؟ جتھاں علم ہوندا ہے، اتھے عباس آپ کھڑا ہوندا ہے۔ بھائی جان آہدن، شیعہ علم نوں چمیندن، علم نوں چمیندن۔ آ میں تینوں ݙساں، اے علم ہے، ایندا مالک علمبردار ہے۔ عباس ہے، او کون ہے؟ میں پیا آہداں، اے علمدار، یا سخی، سب تے کرم کر دے دے، جھولیاں بھر دے دے۔ اے علمدار، یا سخی، سب تے کرم کر دے دے۔ سݨ، سݨ۔ اس علم دا صدقہ ہوندیاں نے ہر دل دیاں پوریاں چاہواں۔ ہتھ چا حیدری، سارے ٻولو حیدری۔ بڑی مہربانی، بھراواں تہاݙی زندگی ہووے۔ لاواں علم عباس دے لاواں۔ جیڑھا بندہ گوݙیاں تے ہو کے سرکار نوں سلام کرݨا چاہندا ہے، اے انہاں جاہواں تے ہو ونڄو، وقت دی تہاݙی داد گھٹ ہے، میری صدر وزنی ہے، بھائی جان ذہن بیدار کرو۔ اے علم ہے، انہاں آکھیا کالا کپڑا ہے، فقط کالا کپڑا ہے۔ بھائی جان بہت بڑا فضائل ہے، تیری زندگی ہووے، غازی تو رنگ لاوے، بسم اللہ۔ کالا کپڑا ہے، میں کہیا بکواس نہ کر، جیڑھا عباس دا منکر ہے، اوندے نال ڳل ہے بھائی، کتنی داد ݙے سڳدے ہو؟ میں کہیا اس واسطے اس کالے کپڑے نوں چمیندے ہاں۔ حاجی صاحب تہاݙا پترا نوید عاشق پی ایس صاحب اپݨے چاچو توں لے کے آخری موالی تک پورا سندھ کٹھا ہے۔ کالا لباس، اے کالا علم ہے۔ میں آکھیا فقط کالا کپڑا نہ سمجھیں، اے علم پاک وچوں غازی نظر آندا۔ ٻولو یار، ٻولو۔ تساں نے نعرہ مارے، جیڑھا وݙا میں صدر آکھی ہے۔ بڑی مہربانی، ذہن بیدار کر میں پیا آہداں، اے علم پاک وچوں غازی نظر آندا اے، جدوں لہراندا جیڑھا گھر تے لاوے علم نوں، ݙیندیاں دیاں سئیں دعاواں۔ ہتھ اچے کری لالا فضائل، ہتھ چا حیدری۔ توں پاݨی چوندا رہسی۔ کمنڈ آلے مومن وسدے رہون، ذکر عباس دا ہوندا رہسی۔ بڑی مہربانی۔ میں اڳلی سطر پڑھݨا چاہنا، پورا پنڈال کھڑا ہو جاوے بابا جی، تہاݙی داد گھٹ ہے۔ ہݨ لڳیا ہے عباس دا علم ہر مقام تے۔ اے نکے نکے مکان تے کوٹھیاں ہن۔ چنڈالیو، وقت آوݨ آلے، میرے مرشد عباس دا علم ہک وݙے مکان تے لڳݨا ہے۔ سندھے سندھے کمنڈ آلیو، لڳݨا ہے، لاوݨا کہنا پیارا۔ میرے مولا دا علم کعبے تے لہراوݨا ہے۔ ذہن بیدار کرو یار، سوڈی کیڑھی سطر آکھاں۔ اوئے سندھ آلیا، ذہن بیدار کرو، میں پیارا۔ میرے مولا دا علم کعبے تے لہراوݨا ہے، ٻارہویں لاوݨا ہے۔ میرے مولا دا علم کعبے تے لہراوݨا ہے۔ جیڑھا علم تساݙے دا ہے، جا جا تے اوندے پیو تے لعنت پاواں۔ ٻولݨ ݙے یار، سندھ نوں ٻولݨ ݙے۔ ہتھ اچے اچے آئے ودی، میرے مولا کعبے تے لہراوݨا ہے، ٻارہویں۔ جیڑھا علم تساݙے دا ہے، جا جا تے اوندے پیو تے لعنت پاواں۔ فرمائیو بھائی۔ بڑی مہربانی۔ ہݨ میں فقرہ پڑھاں، بس جیویں دل آکھی سݨے۔ اگر تیں پہلی سطر وصول کیتی تاں پھر میں پڑھساں، نہیں تاں میں قصیدہ چینج کر ݙیساں۔ اے کیڑھی جا ہے؟ گمٹ ہے۔ صوبہ کیڑھا ہے؟ سارے ٻولو۔ نہیں، تساں ٻولدے نہیں۔ اے صوبہ کیڑھا ہے تہاݙا؟ سندھ ہے۔ آؤ میں تہاݙا ݙساں سندھ تے ہویا کیا ہے۔ سخی شہباز نے آ سندھ تے کرم فرمایا۔ نہیں، تساں سݨیا ہی نہیں، بس چھوڑ ݙے یار۔ ہݨ ٻول۔ جݙاں آیا تاں کیڑھا ماحول ہئی؟ کیڑھا ماحول ہئی؟ وت ݙیکھو میرے پاسے میں پیدا۔ سخی شہباز نے آ سندھ تے کرم فرمایا۔ اس علم دے تلے ہوندیاں نے ہر کہیں دیاں معاف خطاواں۔ ہاں بھائی، سندھ آلیو۔ تھوڑا نوکر ہاں، سفر کیتے ڈھیر، قصیدے بے بہا، توں پڑھنے مصائب۔ قصیدہ پڑھنا 14 دے برابر ہکا، جیندا حکم کیتے ڈاکٹر صاحب، انہاں میں کال کیتے نا کہ ساݙی مجلس ہی پڑھسو، اے قصیدہ ضرور پڑھسو۔ جیڑھے بزرگ گزر ڳئے۔ اے تھوڑے بندے ٻولے، تھوڑے ٻولے۔ انہاں دی یاد تازہ کرواواں۔ ہک نہیں، ݙو نہیں، ترے نہیں، ست سلطان سݨاواں بھائی۔ توجہ ہے سارا دی۔ جیڑھا وݙا نعرہ مریسے، اتنا اچا بزرگاں والا قصیدہ پڑھساں سندھ دی دھرتی تے۔ نعرہ تیں مارنا۔ یا علی، آ نجف والی غازی۔ دا صدقہ مومن وسدے رہݨیں۔ اے میرا مولا، سندھ صوبہ ہے، شہر دا ناں کماٹ ہے۔ مولا تہاݙا پڑھدا پیا قصیدہ۔ حسن حسین دا صدقہ اپݨے گھوڑے تے سوار ہو کے نجف چھوڑو، کماٹ دے سوہݨے بارگاہ تشریف گھن آݨو۔ جیڑھا مومن تہاݙا نعرہ نہ مارے، اوکوں زیارت کروا کے آکھو، نعرہ مار، میں علی ہاں۔ حیدری۔ جے من ونڄو، میں رحمان دی قسم میں سچ پیا آہداں، قرآن دی قسم میں سچ پیا آہداں، پنجاں دی قسم سچ پیا آہداں، 14 دی قسم سچ پیا آہداں، غازی دے علماں دی قسم سچ پیا آہداں۔ پچھو تاں سہی جاوید عباس پنجاب کیوں آیا ہے، قسماں کیوں چایاں نی، قسم چا کیوں کجھ پیدا دا وچ مشکل دے پی، علی بن کوئی سہارا۔ وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں آہدا، وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں آہدا۔ 5 تے 12 تے 14 سوا نبیاں دا گزارا۔ کوئی ہتھ تلے نہ رہے، کیا بات ہے، ہتھ اچے، حیدری۔ بڑی مہربانی۔ رب کوں ملݨا ای آہا، آہا۔ او جناب بزرگ سݨے بابا جی۔ آ ملواواں، آ تیکوں رب دا گھر ݙکھلاواں۔ میرے دل سندے سچے لوگ ٻیٹھے ہو، قدر کرݨ والے، جے قدر کرو تاں انہاں دے کولوں زور لواواں۔ تہاکوں بزرگاں وانگوں سݨواواں، تہاݙے کولوں نعرے لواواں، تے کیویں سݨواواں؟ رب کوں ملݨا کیا بات ہے بھائی، ہتھاں دی خیر ہووے، ہتھاں دی خیر ہووے۔ سارے بندے، سارے حیدری۔ اچھا، تساں ٻول پئے ہو، تہاݙا دل علی علی پیا کریندے، کنجوسی نہ کراں۔ جوانو بزرگو، پھر سݨواواں، رب کوں ملݨا۔ کیا سݨیندے ہو؟ سارے بندے حیدری۔ نہیں، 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 نہیں۔ جیویں میرا دل چاہندا ہے۔ بسم اللہ۔ انہاں دی بندے پنج پنج ہزار دے دن تاں بوتل ݙتی ہے۔ بھائی متاں چکر کھا تے ٻہہ نہ ونڄے نا۔ ٻہندے نہیں، ساݙا وارث علی ہے۔ رب کوں